ولید داؤد مرچی پیش کاں ملکی لتی رنگ۔ بیائے بچارت بینگا، بیائے بچارت ماسٹر حمزہ گوں پکنکا۔ السلام علیکم گلیں راج۔ ماشاءاللہ، ماسٹر حمزہ گپتا مرچی بینگے، بینگ۔ او ہو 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 ہو۔ مرچی بلوچی زندگیں، پدا ترانگے گیتکا واجہ حمزہ مارا باز جوانیں ترانگے و پدا دیوان کتا، پترے پچ کتا وتی سکانی دلا گپتا پدا ماہیگ کوری گوں دیوانا گوں چانگال بلوچی، چانگال یعنی بہترین، بہترین، آخا، گوں مرگ روسٹا۔ ماشاءاللہ، باز وشیں دیوانے واجہ حمزہ کتگ و بلوچی ہما یاد و ترانگ مارا پدا زندگ کتگاں کہ ما ہم یک وقتی انچو کوہاں شتگیں تر و تابا دیوانا۔ او ہو ہو ہو، ماشاءاللہ، باز جوانیں کہ ما کو یعنی بے حساب وش بوتیں۔ اے ویڈیو ما دیست، ما یعنی بے انتہا وش بوتیں۔ اور شما چاروکاں نی دگہ چیزے نگوشانے گوں چی، اوف، پر روگنا ملکے گا۔ اوہو، شیلانچیں، شیلانچ، شیلانچ گوں چانگالا۔ وش نصیبیں ماسٹر حمزہ جان۔ اوہو، پدا بلوچی پرانیا گوں۔ ہر کجا وتی خیالا بدارت گوں، مے چینل سبسکرائب کنے ولید داؤد۔ اللہ میار۔